کہ محمود غزنوی، لوک ساکوں آہدن جی گزارے نال لایا کرو۔ میں کہا جیڑھا ساݙے پیو کوں ڳالھیں ݙے ݙے، اساں اونکوں گریبان کوں نپ گھندے۔ تے جیڑھا ساݙے وݙکاں کوں ڳالھیں بکے تے انہاں کوں اساں کجھ وی نہیں آکھ سڳدے۔ او بک بک کرݨ لڳا۔ خواجہ اعظم آکھیا محمود غزنوی اتوں کلاندا رہیا، اتھاں لوٹ مار کریندا رہیا جی۔ کیا شے کریندا رہیا؟ لوٹ مار کریندا رہیا۔ او میں کہا کمینے، تیکوں حیا نہیں؟ اتنا وی تیکوں شرم نہیں آئی کہ محمود غزنوی کوں توں آہدے لوٹ مار کریندا رہیا؟ محمود غزنوی تاں او ہن جیندے ہندوانیاں دے، محمود غزنوی دے گھوڑے دی ٹاپ the وجہ کول ہندوانیاں دے حمل ڈھے پوندے جی۔ آخری دور تک، ٻہوں ٹائم تک، جیڑھے ویلے ہندوانے اپݨے ٻالاں کوں ݙریندے ہوندے نا، جیڑھے ویلے چھوٹے ٻال ہوندے، او آہدے چپ تھی ونڄو، محمود غزنوی آ رہے ہیں۔ لوٹ مار کرݨ، او بندہ اپݨے آپ وی جے شے ݙیکھدا ہوندا، او ساری دنیا وی ݙیکھدا ہوندا ہے۔ اینکوں اپݨے وݙے نظر آندے ہن۔ میں کہا اساں ݙسو لوٹ مار کرݨ والا کون ہے؟ لوٹ مار کرݨ والا ہے نوازا، لوٹ مار کرݨ والا ہے شہبازا، لوٹ مار کرݨ والا ہے خواجہ آصف۔ محمود غزنوی مسلماناں the hero ہے جی۔ اے ڳالھ کونی جی۔ محمود غزنوی او ساݙے بزرگ ہن، کم از کم ساکوں آکھو جے شے آکھݨا ہے تے کم از کم ساݙے بزرگاں کوں کجھ نہ آکھو جی۔ اسلامی ہیرو کوں کجھ نہ آکھو جی۔ کیڑھے پاسے ٹر ڳیا دنیا میں؟ او جی ہݨ تاں لبیک والے محمود غزنوی دی ڳالھ کرݨ والے نا جی، او لوکاں دا ذہن وی تے خراب کرݨے۔ او یار، انہاں نال لوک تھی ونڄے جی۔ ارے میں نہ منیندا، کمینے توں نہ مانے، تیرے منݨ نال کے تھیندے، توں نہیں منیندا۔ محمود غزنوی آپ نے جیڑھے ویلے سومنات دا مندر توڑے، جو غزنوی کول آپ ٹرے نا جی، ایویں نہیں ٹرے جی، آپ دے پچھوں بزرگان دین دا کوٹ ہے، فیضان ہے جی، ایویں نہیں ہوندا جی۔ اللہ تعالیٰ انہاں دے شر کوں ساکوں بچاوے۔